اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪا جو وينزويلا مٿان حملو، دفاعي هيڊ ڪوارٽر کي نشانو بڻايو ويو، گادي واري شهر ڪاراس، ميرانڊا ۽ ٻين رياستن ۾ ست زوردار ڌماڪا، حملي بعد حڪومت پاران ملڪ ۾ ايمرجنسي لاڳو، آمريڪي اڳرائي رد، ڊونلڊ ٽرمپ وينزويلا مٿان آمريڪي حملن جي تصديق ڪري ڇڏي، وينزويلا جي صدر ۽ ان جي گهرواري کي پڪڙي ملڪ کان ٻاهر منتقل ڪرڻ جي به دعويٰ، ٽرمپ چيو آهي ته آمريڪا وينزويلا ۽ ان جي ليڊرشپ مٿان وڏي پيماني تي حملو ڪيو آهي، وڌيڪ تفصيل پريس ڪانفرنس ڪري ٻڌائيندس، وينزويلا جي حڪومت چيو آهي ته حملن جو مقصد وينزويلا جي تيل ۽ معدنياتي وسيلن تي قبضو ڪرڻ آهي، آمريڪا اسان جا وسيلا حاصل ڪرڻ ۾ ڪامياب نه ٿيندو. پاڪستان جي هوائي فوج پاران مقامي طور تي تيار ڪيل تيمور ويپن سسٽم جو ڪامياب تجربو، جديد ميزائل 600 ڪلوميٽر تائين زميني ۽ سامونڊي هدف کي نشانو بڻائڻ جي صلاحيت رکي ٿو. I S P R جو چوڻ آهي ته تيمور ميزائل دشمن جي ايئر ۽ ميزائل سسٽم کي چڪمو ڏيڻ ۾ اثرائتو آهي. تيمور ميزائل جي ڪاميابي سان هوائي فوج جي صلاحيت ۾ اضافو ٿيو آهي. Air chief marshal Zaheer Babar Sidhu سائنسدانن ۽ انجنيئرز کي مبارڪباد ڏيندي چيو آهي ته تيمور ويپن سسٽم جو ڪامياب تجربو قومي عزم ۽ خود ڪفالت جو ثبوت آهي. صدر پاران تيمور ويپن سسٽم جي ڪامياب تجربي تي خراج تحسين پيش. وزيراعظم چيو آهي ته تيمور ويپن سسٽم سان ملڪ جو دفاع وڌيڪ مضبوط ٿيندو. پاڪستان ڀارت جي پرڏيهي وزير جي بيان کي رد ڪري ڇڏيو، پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته ڀارت دهشتگردي جي پنهنجي ڪردار تان ڌيان هٽائڻ جي ڪوشش پيو ڪري، خطي اندر دهشتگردي کي هٿي وٺرائڻ ۾ ڀارت جو ڪردار واضح آهي، ڀارتي الزام غير ذميواراڻا آهن، ڪلڀوشن جو معاملو رياستي سرپرستي ۾ دهشتگردي جو مثال آهي. پرڏيهي ترجمان وڌيڪ چوڻ آهي ته ڪشمير ۾ ڀارت جو غيرقانوني ۽ جابراڻي فوجي قبضو برقرار آهي، سنڌ طاس معاهدي جي هڪ طرفي ڀڃڪڙي خطي ۾ استحڪام کي نقصان پهچائيندي. اسلام آباد جي عدالت وزيراعليٰ ڪي پي ڪي جا ضمانت نه ٿيڻ جوڳا گرفتاري وارنٽ جاري ڪري ڇڏيا. سهيل آفريدي خلاف پيڪا ايڪٽ تحت داخل ڪيس جي ٻڌڻي، عدالت پاران وزيراعليٰ ڪي پي ڪي کي گرفتار ڪري پيش ڪرڻ جو حڪم. پرڏيهي وزير اسحاق ڊار اسٽريٽجڪ ڳالهين ۾ شرڪت لاء بيجنگ روانو، اسحاق ڊار پاڪ چين اسٽريٽجڪ ڳالهين ۾ شرڪت ڪندو ۽ چيني پرڏيهي وزير سان گڏ ڳالهين جي گڏيل صدارت ڪندو. پرڏيهي ترجمان جو چوڻ آهي ته اسٽريٽجڪ ڳالهين ۾ پاڪ چين ٻطرفي تعاون جو جائزو ورتو ويندو. اسحاق ڊار 2026 ۾ چين جو دورو ڪندڙ غير ملڪي اعليٰ عملدار آهي. يمن صورتحال تي پاڪستان ۽ سعودي عرب وچ ۾ ٻيهر رابطو، اسحاق ڊار ۽ سعودي عرب جي پرڏيهي وزير وچ ۾ ٽيليفون تي ڳالهه ٻولهه، اسحاق ڊار پاران ڇڪتاڻ وڌائڻ وارن قدمن کان پاسو ڪرڻ تي زور، اسحاق ڊار چيو آهي ته مسئلن جي حل لاء ڳالهيون ۽ سفارتڪاري واحد رستو آهي. فيض گنج ويجهو عورت ڪارنهن الزام هيٺ قتل، ماء کي بچائيندي ست ٻارڙا زخمي، ڳوٺ معروف شھر ۾ بشيران شھر کي مامي ۽ ماروٽن گهر اندر گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ٻارڙا ريشما، ڪاشفان، شاهدان، امتياز، تبسم، مصطفيٰ ۽ طالب سخت زخمي، ٻارڙن جو چوڻ آهي ته سندن ماء کي بيگناهه ڪارم جي ڪوڙي تهمت هيٺ قتل ڪري ظلم ڪيو ويو آهي. نوري آباد ويجهو خوفناڪ حادثو، ٻه مسافر فوت، 10 زخمي، ايم نائن موٽروي تي روڊ حادثي ۾ پنجاب کان ڪراچي ويندڙ ڪوچ سامهون ويندڙ ٽرالر سان ٽڪرائجي وئي، فوتين مان هڪ مسافر جي رحيم يار خان واسي محمد آصف طور سڃاڻپ. عمر باب چانڊيو جي ٽن گهرڀاتين جو قتل ڪيس آخري مرحلي ۾ داخل. دادو جي ڪرمنل ٽرائل ڪورٽ ۾ ٽيڻي قتل ڪيس جي ٻڌڻي، الزام هيٺ آيل ڀائر سردار خان چانڊيو، برهان خان چانڊيو ۽ ٻيا عدالت ۾ پيش، فريادي ڌر جو وڪيل صلاح الدين پنهور دليل مڪمل ڪندو، اڄ ڪيس جو فيصلو محفوظ ٿيڻ جو امڪان.